المخزن منذ الأمس وهو في حالة تأهب قصوى. الملك مجهز خطاب مسجل وجاهز، والإعلام مجهز ومجيش الناس لاحتفالات من أجل ماذا؟ من أجل لا شيء، فقط محاولة لامتصاص الصدمة قبل وقوعها. وهذا هو الشيء الذي حدث. ما كانش اختلاف ما بين الأمس واليوم. احنا كنا حدثناكم على أن هناك مسودة هي الثالثة والتعديل الثالث، وهذا التعديل هو اللي وقفت عليه الجزائر، وإلا كانت المسودتين السابقتين أو المسودتان السابقتان كان فيهم كوارث. المسودة الأولى والمسودة الثانية قبل التعديل كانوا يتكلموا بصريح العبارة على أن الحكم الذاتي هو الحكم النهائي وهو القرار النهائي والحل الوحيد. لكن المسودة التي تم التصويت عليها اليوم لا تنص على أن الحكم الذاتي هو القرار أو الحل الأخير، بل هناك فرصة للحوار من أجل تقرير المصير. المسودة الأولى والثانية كانت تريد أن تكون مدة عمل المينورسو 3 أشهر فقط، لا أكثر ولا أقل، ولكن المسودة اللي أشرفت عليها الجزائر مددت من مدة تجاوز المينورسو إلى 12 شهرا. المخزن أمام هذه الصدمة بدأ عملية الامتصاص بالأمس، بدأ يحضر الإعلام تاعو، وحضروا حتى الملك، قالوا له دير خطاب، المهم تمتص غضب الشعب وتمتص أي شك يكون موجود عند الشعب. يا ناس، يا ناس، احنا شعب مثقف، احنا الشعب الجزائري شعب مثقف، ما راناش شعب أمي وجاهل كما الشعب المروكي. الشعب المروكي قالوا له باللي خلاص راك ديت الصحراء، هو والله العلي العظيم ما أخذ منها شبرا. القرار تاع اليوم وش يقول؟ القرار تاع اليوم هو بمثابة الدعوة إلى الحوار، والقرار نتاع اليوم يشترط موافقة جميع الأطراف. يا ناس راه ما كاين حتى تغيير، راه المخزن فقط خلق لكم كذبة وجهز لها. يعني بدات وسائل الإعلام تاعهم تخدم ضربة واحدة، بدا الذوبتروني ضربة واحدة، ودعموه بخطاب مسجل للملك، سجلوا الأمس أو أول أمس، جهزوا له الخطاب هذا يقراه باش يمتص غباوة هذا الشعب، الشعب المروكي. فما تروحوش بعيد. اولا نعطوا لكم القراءة القانونية لهذا القلم. احنا بالامس قرينا هذا المسوده وشفناها وتناقشنا عليها وعطيتكم المفاتيح اللي موجودة فيها. هي اولا تمدد عمل المينورسو لمدة 12 شهرا، لانه ممكن جدا يتفقوا على استفتاء يتعلق بالحكم الذاتي. بكري ما كانش المقترح تاع الحكم الذاتي موجود في صيغة الاستفتاء، فممكن جدا انه البوليزاريو لما يجتمعوا مع المخزن يقولوا باللي معليش نديروا الاستفتاء على الحكم الذاتي وتمشي الاستفتاء، وبالتالي المينورسو وجودها هنا يصبح ضروري. فممكن يتفقوا في غضون 12 شهرا يكونوا اتفقوا على صيغة للتصويت على الحكم الذاتي. ماهوش كما قال لكم واحد درك راني شفته دار live، الله غالب هذوك مستويات تاع علم، قال لك لا هذه مده تاع 12 شهر فقط مده انتقالية. لا لا، ما راهيش مده انتقالية، هي موجودة كضامن. قوات المينورسو ما زالت موجودة كضامن. اذا كان اتفقوا الاطراف على استفتاء يتعلق حتى ببند الحكم الذاتي فالمينورسو سيشرف عليها. اذا تفاهموا باللي ينتقلوا مباشرة للحكم الذاتي بدون استفتاء، المينورسو يرفدوا القش تاعهم ويروحوا. هذه واحدة. اثنين، يا ناس هذا القرار نتاع اليوم هو بمثابة دعوة إلى الحوار، لم يفصل في الموضوع إطلاقا، هو محطوط في البنود الغير ملزمة، البند السادس غير الملزم، ماهوش ملزم. وبالتالي ما تقولوش باللي علاش روسيا والصين ما داروش الفيتو. الفيتو ما يكونش في القرارات غير الملزمة، الفيتو يستخدم في القرارات الملزمة فقط. أما الدعوة إلى الحوار والدعوة إلى التشاور ما يحتاجش إلى أنه الصين أو روسيا أو أي بلد آخر عنده حق الفيتو يستخدم الفيتو نتاعو. لو كان كاين قرار ملزم يقول باللي لازم الآن الصحراء تلحق بالمروك وقرار نهائي، ممكن جدا كان ممكن جدا أنكم تشوفوا الفيتو. الفيتو ما تكونوش بهايم كيما المراركه، المراركه بهايم ما همش فاهمين اصلا باللي راهي في البند السادس غير ملزم. انت راك جزائري قاري، راك مثقف، عندنا كليات نتاع حقوق، عندنا ناس متخصصين في القانون الدولي يقدروا يشرحوا لكم هذه النقطة. فبالتالي الناس اللي راهي تقول علاش روسيا وعلاش الصين ما استخدموش حق الفيتو، نقول لهم باللي هنا القرار غير ملزم، لا يحتاج الى فيتو، الامتناع عن التصويت يكفي. شيء اخر، كيف انت تلوم روسيا والصين تقول عليها ما استخدموش الفيتو في حين أن الجزائر نفسها لم تصوت؟ افهم، يعني اذا كان المروكي بهيم ما تكونش انت بهيم كما هو. خذ الامر بشكل قانوني. الجزائر لم تصوت، روسيا لم تصوت، الصين لم تصوت، باكستان لم تصوت، والجزائر علاش ما صوتتش؟ الجزائر ما صوتتش، قالت لهم رانا حابين انه يكون البوليزاريو هو الممثل الشرعي للصحراء الغربيه، لازم تاكدوا هي موجوده، بصح قلت لهم لازم تاكدوا عليها. شغل الجزائر حوست على السبه برك ما نصوتش. روسيا قالت ما نصوتش، الصين قالت ما نصوتش، باكستان قالت ما نصوتش، هذو دول امتنعوا عن التصويت. اما الدول التي صوتت فهي صوتت على مبادرة للحوار، ماهوش فصل نهائي في الموضوع. فما يجيكش البهيم المروكي تخيل الكمية نتاع. انا اليوم والله غير زدت تاكدت بما لا يدع مجالا للشك باللي دائما لما نقول مخ المروكي في قحقوحو، والله العظيم غير مخه في قحقوحو صح. المروكي صح المخ نتاعو في المؤخرة نتاعو. خرجوا فرحانين ودوكا نجوا لخطاب الملك، خطاب الملك دوكا نتناولوه بالتفصيل، ولكن معليش نشوفوا التفصيل نتاع قرار اليوم، لازم نتكلموا عليه ونتكلموا على التفاصيل اللي موجودة فيه، خاطر ناس بزاف يعني انا شفتهم راحوا contre-pied، وخاصة انا ما يهمونيش انا الابواق نتاع الخارج هذوك، انا احنا رانا على بالنا بهم خونه ويحوسوا على اي فرصة لاحباط معنويات الشعب الجزائري والجزائريين. الجزائر تقرر عدم المشاركة في التصويت على مشروع قرار المجلس الأمن المتضمن تجديد ولاية المينورسو. الجزائر تعتبر أن هذا القرار لا يرتقي لمستوى تطلعاتها، كما أنه لا يتضمن إشارة صريحة لمقترح جبهة البوليساريو الممثل الوحيد للشعب الصحراء الغربية. الجزائر تمكنت من تغيير صيغة النص المقترح بصفة جذرية، واضعة بذلك أسس وضوابط واضحة المعالم لرغبة الولايات المتحدة الأمريكية في إعطاء دفعة قوية لإنهاء هذا الصراع القائم في المنطقة بين جبهة البوليساريو والمحتل المغربي، بينما اتسمت الصيغة الأولى بانحياز واضح وصريح للأطروحة المغربية. أصبح نص القرار الذي تم اعتماده اليوم مصاغا بطريقة تفتح الخيارات أمام كل الاقتراحات التي قد يقدمها الطرفان. القرار النهائي يؤكد على دور بعثة المينورسو في دعم جهود المبعوث الأممي لإيجاد حل سلمي يقبله الطرفين. النسخة النهائية جددت ولاية المينورسو لمدة سنة كاملة عوض فترة 3 أشهر التي تضمنها النص المقترح، مع فتح المجال أمام الأمين العام للأمم المتحدة للنظر في مستقبلها وولايتها، أخذا بعين الاعتبار مسار المفاوضات بين الطرفين. الجزائر تمكنت من إدراج جزئية مهمة أصبح من خلالها الأمين العام ومبعوثه الشخصي مطالبان بتطبيق كل قرارات مجلس الأمن ذات الصلة، بذلك اقتصار النصوص السابقة على الإشارة إلى القرارات المعتمدة منذ سنة 2007 دون غيرها. الجزائر أقنعت عددا من أعضاء المجلس للضغط على الولايات المتحدة لحملها على سحب العبارات التي كانت تصف مقترح الحكم الذاتي المغربي بأنه خطة جدية وذات مصداقية وواقعية. فيعني لما تقرا يعني من النص، وكاين تروحوا للقناة الدوليه، القناة الدولية الجزائرية هي حاطه منشور شرح فيه كل ما جرى، فيه الشرح تاع كل ما حدث.